دانتا اور بلو بھائی رب دا غرانا دا شی پی وھا بس کا بس کا او کو مکا اخ کا منگرا نا نا مری دی ہوبا اسی گیر چاتے رپی دا اوس بلا ودا ما دا شی پی من دا وشتے انا نرم تی دی طرف تے لگ گیر ہے کہ ما نا نا دا ز دا غری کنا دا پا اسو نیسو بس پتہ Dar mă rog.